اگر کمین مرد آسہ ہاں اگر کمین سورج غالب شریف زنی کمس شریف زنی اگر زن چھ شریف بچر کیا خاندار بچر شریف تھکن مگر کمین چھ ہو کیا شوب دیون کیا کیا دیون مگر اسما فرمو نوز باللہ من ذالک رسول پاس مت بن جو کمین اس فرمو تے بن جو شریف کیا مرد تے چھ اسن شریف خاندار گسن شریف بیچنا سمجھ یون کیا اس چھ سمجھن یم چھ میں پارٹنر کیا تو کم ون پارٹنر پیچس پیچس پہ حساب رفیق حیات کیا رفیق کیا رفیق من ساتھی دوست کیا مگر عارضی نہیں کیا حیات زندگی کا ساتھی کیا آپ کو رفیق حج کیا اس حجس مجھ اکوٹے حجس مز کیا کلاس فیلو کیا کلیگ ہاں رفیق حیات زندگی کا ساتھی کس کا زندگی کا ساتھی اس تیل کت ساتھ نباؤن وما پہ پینتس پہ لڑائی کریں سنس نون کم پہن کیا کن ات کیا نون کم ات ایکشن ہند پلون کیا پریس کر وقت پہ اور مرژانگن کیا گئے زیادہ کیا زمین کیا گئے پات برو اس کت فرمو یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کت فرمو تمس تمو فرمو تم بہترین مرد سہ اس پن خاندار ست رت پہ زندگی گزار رت سلوک کر پہ فرم پان فرم سٹھا بہترین پن ازواج متحرات ست یہ فرم پان شاکن ڈیکس انسانس داغ تہ لگ مت سجدہ کر پہ پہ دن نمبر کیا دیندری ہند نمبر دون کیا مشید مز کتہ دن نظر گس حفظ کس آپ یہ دس گوٹک نمبر دہ مز دہ دہ مز ہت مز ہت ہت مز سبحان اللہ امس مجھے نمبر ہت امس خاندار ہز کمس تمس وان دس چانس خاندار نمبر دن ہت مز دس کیا اگر ہس پاس مارکس گنی مت کیا مے باسان نت بہت گھر بیل بچور کیا ہت مز دن تمس پانچ تک دوستو زندگی سے گزارن کیا رفیق حیات زندگی کا ساتھی زندگی کا تیتھے کٹھ چھ زندگی گزارن اور بیے بونٹ فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو یہ سا آئی بنانا حج لڑکانی کت اگر سج لڑکانی آئی آمت بنانا تو مٹیریل اس نا ہول کیا اس وچھو حج صندوق اگر بناو سہ بن سن سند شیشتر بنیا مٹیریل یل پتہ یمن حجر کیا فرمو کہ بس زندگی گزار اتھے کٹھ ہان کھنڈ برداشت حضرت پیر صاحب تمن عارفان کلام پن پروردگارن کر حضرت حوا علیہ السلام پید سن موج شاہ فرمو مگر کت کر پود آدم علیہ السلام جسم مبارک پہ روایت من لکھت کھوڑ طرف کھوڑ سہ لڑکن اتھی کت کٹ بنون تھی ون لکھت کتابن من کت کٹ کرن پود یتت یتت پیر صاحب فرماؤن کل پہ تھی کیا بنائت پروردگار شاہ قدمین مبارکہ من تہ بناون اگر قدمن تل بناون پہ تیل کر لت مونڈ کیا اس لیے قدمن تل چھ بنمس کی کس موج بین کور خاندار قدم تل نیت لت مونڈ کر مگر کلس تہ کھٹ زن کی کل پہ چھ بنمس پھکن تہ کھٹ زن کی کلس کھاڑن گو خاندار وین خاندارس دڑ کاس کیا ٹھیک رت باسان تک الٹ معاملہ کتابن من لکھت اخ بمار تک ون بہنگا پن کیا عربی پہ ون احول کیا تمس اکس بوزن کیا یہ کتابن من لکھت مگر اکہ دہ آو صاحب اخ دن آو گھر مو زبردست کیا آو تو بیوٹ الیک سلیک کور تم تس گرمس من گوم قہر کیا اڑس بنی اس گاڑی اڑس نی مے دس نا اگر چھ نا گاڑی دن تس نا خدایا نے سوزمت مے دس ٹھیک ہے پنہ گاڑی من تم مے حس اچھن پرابلم مس کیا پرابلم ہے دون مے حس اکس ہن بوزن کت نہ ہت فیصد یہ پوز واقعہ کہ غلط کیا ونس تفر نوز بلا من ذالک دون مے اکس بوزن دہ آو پروردگار ہوتی اس لکھت احوال چون تمس دون ون یور پکنا نا گاڑی سڑکے نا بوزن تمس اہم سڑکے نا بوز یہ سڑکے سہ گا اوکن کن یوکن یا اور یل گاڑی یہ کیا امس یہ سائڈ ترا کمس اکس تر دون بہ کھوچان گاڑی اسم گھر مگر اچھا گئی پرابلم شاہ اکس یہ بوزن کیا ہاں یل اکس زین بوزن امی مانے گا امس بچار اچھن پرابلم کیا یمس زنان مڑ سنت کھرن کیا تمس دماغس پرابلم تمس چشمن پرابلم
ساکن یہ کر تم گن حکم دون کیا گن حکم کت کر دی خاندار روزدار مہ روز کی اکس زمانس ون دہ تک پریتھ ور روزدار روزان سہ کیا گوی سہ روزدار کھین دپان ہے بھائی روزے مگر ام نے مونی کم خاندار شاکن اس لیے کلس کھڑ زن مگر لت مٹ تیس زندگی گزارن کیا محبت کے ساتھ پیار کے ساتھ تمام اخلاق کے ساتھ یہ ساری چیزیں یہ فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون گھر کت بن پہ تیل جنت کا نمونہ کیا نتر اور یہ خاندار تو خاندار تمس تہ موڈ خراب امس تہ موڈ خراب نگیٹو پلس نگیٹو کیا تب کیا بن نگیٹو سو خیر بنس نا ٹوٹس پہ مکلو قصہ اس لیے فرمایا ومن تزوج کیا فقد استقم نصف الدین فلیتق الا نصف الباقی یم نکاح کور کیا وار چھ بود یم نکاح نصف دین کور مکمل کیا فلیتق الا فی نصف الباقی اس باقی دین نصف رو تات مز کھوچن پروردگارس تات مز کھوچن